بلوچستان ءِ جتائیں ضلعاں دل ءُ لاپ ءِ 2366 کیس رپورٹ بوتگ۔ محکمہ جان سلامتی ءِ ردا اے کیس بلوچستان ءِ ہار ءَ چہ اثرمندیں دمگاں رپورٹ بوتگاں۔ زانگ بہ بیت کہ ہور ءُ ہار ءَ پد بلوچستان ءَ دل ءُ لاپ ءِ نادراہانی کچ ءِ تہا گیشی آہانی۔ ما یتیمی آں، ما چار چک پالغاں، ما جیٹ ما یشد نے، ما مش کوٹو کپتگاں، شاہ واگی نیاتش۔ تی مئے بجا شیاں شے نے، سرکار ءَ دے یٹاٹے داتا، تی ہچی دنا سی نہ امداد سی نہ چیے۔ ما روش ہمیشہ مزدوریا کنگو، مئے بجا ورغا دے شے نے کہ ما وروچے۔ مزدوریا کنو کسی مڈیا کشو۔ چیے شاید مئے ہمتا کنے خیالا کنے۔ کوہلو ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ لوگ ءِ چھت ءِ کپگ ءَ سرجمیں لوگ تباہ بوتگ۔ اے لوگ 13 سالی محمد اشرف ءِ بوتگ کہ آ وتی سئے گوار ءُ مات ءِ یکیں کفیل انت۔ آئی ءِ گوشگ انت کہ منی لوگ کپتگ، من ڈن ءِ سرا کپتگیں، ما وتی درستیں زر ہمے لوگ ءِ سرا ہرچ کتگاں، بلے ہار ءَ وتی ارجام جتگ۔ اٹے پہلے 4600 کا تھا، ابھی 5500، 6000، 6500 اس طرف ریٹ ملتا ہے۔ کامیاب ملتا تو بھی نہیں ہے، جو مل جاتا ہے وہ بھی بہت مشکلات سے مل جاتے ہیں۔ میرے بلوچستان میں بہت اٹے کا بحران ہے ابھی، پھر اٹا تو ملتا نہیں۔ صبح میں تین جگہ گیا تھا، پھر بھی نہیں ملا، گندم شارٹ ہے۔ کوئٹہ ءَ گندیم نایاب جوڑ بوتگ، تندور ایسوسی ایشن ءَ 7 ستمبر ءَ چہ تندور بند کنگ ءِ جار جتگ۔ تندور ایسوسی ایشن ءِ گوشگ انت کہ کوئٹہ ءَ گندیم بیگواہ انت، پمیشکا 7 ستمبر ءَ تندوراں بند کنیں۔ ہور ءُ ہار ءَ پد کوئٹہ ءَ ریلوے نظام دراگاں دروگون۔ وہد ءِ ہمراہی ءَ ریلوے ٹریکس بحال کنگ بوگ ءَ انت۔ چمن ءَ چہ کوئٹہ ءِ ریلوے ٹریک ہم بحال کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان۔ دیوان ءَ عمران خان ءِ نیمگ ءَ داتگیں توہین آمیز بیانانی سرا لائحہ عمل اختیار کنگ ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ تہی کارانی وزارت ءَ پی ٹی I ءِ چیئرمین ءِ ہلاف ءَ قانونی کاروائی ءِ سرا بریفنگ داتگ۔ بنجاہی کابینہ ءِ دیوان ءَ تران کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ ملک ءِ سلاہ بندیں فوج ءُ گوں مہلوک ءَ سیادی ہلاس کنوک پاکستان ءِ دوست بوت نہ کناں۔ چیف آف آرمی اسٹاف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ مئے آجوئی ءُ ایمنی شہیدانی بے دروریں قربانی ءِ بروردے۔ شہیدانی بے دروریں قربانی ءِ سبب ءَ مئے بیرک ءِ سر برزیں۔ راج مئے بامرداں سوری سلام پیش کنت۔ 6 ستمبر پاکستان ءِ فوج ءِ بہادری ءِ مزنیں درورے۔ الیکشن کمیشن ءَ ممنوعہ فنڈنگ کیس ءِ پسہ جم کنائینگ ءِ واستہ پی ٹی I ءَ گڈی موہ داتگ۔ چیف الیکشن کمشنر ءَ ریمارکس داتگ ءُ گوشتگ کہ پی ٹی I a case ءَ ہم 8 سال چلائینگ لوٹیت۔ چیف الیکشن کمشنر ءِ سروکی ءَ ممنوعہ فنڈنگ کیس ءِ گوشدارگ ءِ نیام ءَ پی ٹی I ءِ وکیل شاہ خاور 4 ہفتگ ءِ گیشیں مہلت داتگ۔ سیون شریف ءَ منچر جھیل ءِ زیرو پوائنٹ ایم این وی ڈرینج بند ءَ 50 فٹ ءِ ترکے مان اتکگ۔ منچر جھیل ءِ آپ 26 آر ایل ءَ چہ گیش بوتگ۔ حفاظتی بند ءَ آپ ءِ زور گیش بوتگ، چرشی سبب ءَ بند ءَ ترک مان اتکگ۔ حب ءِ دمگ ساپران ءَ کور ءَ کپتگیں دگہ لاشے دست کپتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ حب ءِ کور ءَ اے دومی لاشے کہ دست کپتگ۔ ایدی بنشون ءِ ردا دوہیں مردمانی لاش کشگ بوتگ انت۔ لاڑکانہ ءَ ہستیں ہورانی سبب ءَ بلاول بھٹو زرداری ءِ گچین کاری ءِ حلقہ رتو ڈیرو ءِ جتائیں یونین کونسلاں مزنیں کساسے ءَ تباہی آورتگ۔ مہلوک ءِ مزنیں کچے بے سر ءُ سامانی ءِ جاوراں گوں ڈن ءِ سرا کپتگ ءُ بدیں زندے گوازینگ ءَ لاچار۔ سانگڑ ءِ نزیکیں دمگ ءَ نکاسی ءِ آپ ءِ جیڑہ ءِ سرا سدانی حساب ءَ مہلوک ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں دگ بند کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ آہاں گوشتگ کہ نکاسی ءِ آپ ءِ نظام ءِ جوان نہ بوہگ ءِ سبب ءَ دمگ ءَ ہار بوتگ۔ ڈپٹی کمشنر ءِ نیمگا شہداد کوٹ ءِ ریلیف کیمپ ءَ جان سلامتی تاوان دیوکیں بٹ ءِ بہر ءُ بانگ کنگ ءِ ہلاف ءَ اثرمنداں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ کمبر ءَ چہ شہداد کوٹ ءَ سر بوہوکیں بٹ دو روچ ءَ پد مارا دیگ بنت۔ اے سڑتگیں بٹانی ورگ ءِ سبب ءَ بازیں اثرمند نادراہی ءَ گور جتگ اَنت۔ جیکب آباد ءِ دمگ جعفر آباد محلہ ءَ یک گسے ءِ دیوال ءِ کپگ ءِ سبب ءَ یکے کہول ءِ ہفت مردم ٹپی بوتگ۔ دو ٹپیانی جاور نگیگی۔ ٹپی دمگ ءِ مردماں وتی کمک وت کشتگ۔ صدر مملکت عارف علوی ءَ 6 ستمبر ءِ درگت ءَ ملک ءِ دفاع ءَ وتی جان ءِ قربانی دیوکیں شہیداں سلام پیش کتگ۔ وتی کلوہ ءَ صدر پاکستان عارف علوی ءَ گوشتگ کہ پاکستان ءِ ایمنی ءِ واہش ءَ نزوری پہمگ مہ بیت۔ سلاہ بندیں فوج کجام ہم جاورھالانی گرودار ءَ توکی ءُ ڈنی محاذ ءَ ہرچ وڑیں چیلنج ءِ مقابلہ کت کنت۔ آئی ءَ گوشتگ کہ ہار یا ایدگہ قدرتی آفات ءَ فوج ءِ مثالی کرد قابل توصیف اِنت۔ یوم دفاع ءِ درگت ءَ مزار قائد ءَ گارڈز ءِ مٹ ءُ بدلی ءِ جوانیں مراگشے برجم دارگ بوتگ۔ پاکستان ایئر فورس ءِ چاک ءُ چوبند دستیاں مزار ءَ اعزازی گارڈ ءِ ذمہ داری زرتگ۔ مٹ ءُ بدلی مراگش ءَ پاک فضائیہ ءِ 60 مرد ءُ پنچ زالبول کیڈٹس ہوار اَنت۔ مراگش ءِ ہاسیں مہمان ایئر وائس مارشل محمد قیصر جنجوہا بوتگ۔ یوم دفاع ءِ درگت ءَ پاک فضائیہ ءِ نیمگا چہ شہیداں خراج عقیدت پیش کنگ بوتگ۔ پاک فضائیہ ءِ ربالکار ءِ ردا پاک فضائیہ ءِ شعبہ تعلقات عامہ ءَ یوم دفاع ءِ درگت ءَ ملی نغمہ شنگ کتگ۔ پاک فضائیہ ءِ ربالکار ءِ گوشگ اِنت کہ ملی نغمہ ءِ وسیلہ ءَ غازی ءُ شہیداں خراج عقیدت پیش کنگ بوتگ۔ ملک ءِ دفاع ءُ ناشرکارانی ہلاف ءَ آہانی قربانی بے مٹ اَنت۔ کراچی ءِ شہریانی جیڑہ تننگت ءَ کلاس نہ بوتگ۔ کے الیکٹرک ءِ دراج کشیں لوڈ شیڈنگ ہما وڑ ءَ برقرار۔ شہر ءِ جتا جتائیں دمگاں شپ ءِ 4 بج ءَ لین بند کنگ باں ءُ اے لوڈ شیڈنگ ءِ کل دورانیہ 5 کلاک بیت۔ سرجمیں روچ ءَ کراچی ءِ جتائیں دمگاں 5 ءَ چہ 10 کلاک ءِ لوڈ شیڈنگ بیت۔ تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ سکھر ءَ رسگ ءِ درگت ءَ پی ٹی I کارندہ وت ماں وت میڑتگ اَنت۔ عمران خان ءِ وش اتکی مراگش ءَ زالبول ورکرزاں گوں ناوشیں ویل ءِ سبب ءَ باسکانی نیام ءَ دپجاکی بوتگ کہ دپجاکی دستگیری ءَ رستگ۔ وش اتکی مراگش ءَ پی ٹی I کارکنان جنگ ءُ چوپ ءِ نیام ءَ یک دگرے ءِ سرا سنگ دور داتگ۔ خلیجی ملکانی تر ءُ تاب ءِ نیام ءَ مزن وزیر شہباز شریف ءَ رستگیں 350 ملین کلدار ءِ ٹیکی توشہ خانہ ءَ جم داتگ۔ اے ٹیکیاں دو گڑیار ہوار اَنت کہ اشانی قیمت 270 ملین اِنت۔ اے ٹیکی مزن وزیر ءِ پرمان ءِ دریچ ءَ نمائش ءِ واستہ مزن وزیر ہاؤس ءَ ایر کنگ باں ءُ ایشانی سیکیورٹی ءِ واستہ ہاسیں گامگیج زورگ ءِ کڈنی ہم دیگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ سرکار ءَ ہار آماچیں مردمانی کمک ءِ واستہ داتگیں زر 28 ارب ءَ چہ گیش کتگ، 70 ارب کلدار کنگ ءِ فیصلہ کتگ۔ آئی ءَ گوشتگ کہ ہمک اثرمندیں کہول ءَ اے زر ساپ ءُ پلگاریں وڑ ءَ دیگ باں۔ ہار ءَ چہ ہزاراں ایکڑ کشار ءَ تاوان رستگ ءُ مردم بے لوگ بوتگ اَنت۔ شہداد کوٹ ءَ جوڑ بوتگیں کیمپ ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ میان استمانی برادری ءَ پاکستان ءَ گرانیں ساہت ءَ باز کمک کتگ، ما آہانی منت وار ایں۔ صوبہ سندھ ءَ کوٹری بیراج ءَ برزی درجہ ءِ سیلابی جاورحال برجاہ۔ کنٹرول روم ءِ ردا کوٹری بیراج ءَ آپ ءِ سطح یکشل ءَ برز روان اِنت۔ کوٹری بیراج اپ اسٹریم ءَ آپ ءِ آہگ 604,147 کیوسک اِنت۔ بیراج ءَ چہ ڈاؤن اسٹریم ءَ آپ ءِ درآہگ 584,372 کیوسک اِنت۔ اسلام آباد ءَ مزن وزیر شہباز شریف ءَ چین ءِ سفیر ءَ گوں گند ءُ نند کتگ ءُ چینی صدر مزن وزیر ءِ تعزیت ءُ ہمدردی ءِ کلوہ سر کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ اثرمندانی واستہ کمکی سامان راہ دیگ ءِ واستہ چینی صدر ءِ منت گپتگ۔ اے درگت ءَ شہباز شریف ءَ گوشتگ کہ ہار آماچیں مردمانی کمک ءِ واستہ پاکستان ءِ قوم چین ءِ منتوار اِنت۔ نواب شاہ ءَ مونسون ءِ ہور ءَ پد ہیسکو ءِ گودام آپ ءَ پر بوتگ، شی سبب ءَ گودام ءَ ہیرے 100 ءَ گیش ٹرانسفارمر بڈتگ۔ اے ہور ءُ ہار ءَ سرجمیں لوگ ءَ تاوان رستگ ءُ تیاری کشار تباہ بوتگاں۔ ہمے وڑ ءَ ہور ءِ آپ ہاؤسنگ سوسائٹی دمگ ءَ ہیسکو ءِ گودام ءَ ہم سر بوتگ۔ ہزانگ ءِ وزارت ءَ ہار ءِ سبب ءَ رؤکیں مالی سال ءِ برآمدات ءِ ہدف سرجم نہ بوگ ءِ خدشہ ظاہر کتگ۔ ہار ءَ پد سبزی ءُ نیبگ، سیمنٹ، چمڑہ ءِ برآمدات ءَ کمی بوتگ۔ وزارت ہزانہ ءِ گوشگ اِنت کہ اہم پیداواری شعبے ءَ پروڈکشن ءَ کمی ءِ سبب ءَ برآمدات ءَ ہم کمی بیت۔ I am F ءِ گوشگ اِنت کہ پاکستان ءَ اے سال ءَ ضرورت ءَ چہ گیش 2 ارب 57 کروڑ ڈالرز اضافی درملکی وام رسیت۔ میان استمانی مالیاتی فنڈز ءِ رپورٹ ءِ ردا اے سال پاکستان ءِ واستہ 30 ارب 75 کروڑ ڈالرز ءِ فنانسنگ لوٹیت، وہدے کہ 33 ارب 33 کروڑ ڈالرز ءِ درملکی فنانسنگ موجود اِنت۔ لندن ءِ نامداریں ءُ درملکی سرمایہ کار بیسٹ وے گروپ ءَ پاکستان ءِ ہار آماچیں مردمانی کمک ءِ واستہ 1 ملین ڈالر دیگ ءِ جار جتگ۔ لندن ءِ گروپ ءِ سی ای او لارڈ ضمیر چوہدری، CBE، ستارہ امتیاز پاکستان ءِ گروپ چیئرمین سر انور پرویز OBE، ہلال پاکستان ءِ نیمگ ءَ چہ کمک ءِ جار جتگ۔